بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ اللہ تعالیٰ کے فضل سے، کرم سے، شکر سے میں آج کا ولاگ کرتا ہوں شروع۔ جس نے ابھی تک ہمارا چینل سبسکرائب نہیں کیا، سبسکرائب کر لیجیے گا اور لائک بھی کر لیجیے گا۔ جیویں کہ تہاکوں پتہ ہے، میرا موبائل کائنا، تقریباً 3-4 ہفتے توں ساݙی ویڈیو کائنا آندی پئی ہے۔ ہݨ تہاݙی دعا نال میرا موبائل آ ڳئے، انشاءاللہ ہݨ ہر روز حاضری ݙیسوں۔ اگر ساݙی ویڈیو چنڳی لڳے تاں ساݙے چینل کوں سبسکرائب کر گھنائے، لائک we کر گھنائے۔ ہݨ تہاکوں پچھوں دا ماحول ݙکھیسوں، اساں لئی کھڑوں نیٹ۔ ماشاءاللہ، ٻہوں عرصے بعد کم بیک تھئے نیٹ دے۔ او چنڳے چنڳے پلیئر کھڑن، بس تھوڑی دیر بعد ایہ میچ شروع تھیوݨ والا، تہاکوں میچ دی انٹری ݙکھیسوں۔ کھلاڑی ہوسن، اے ݙیہدے پیو نا، اے سارے ٻیٹھن، اساں تہاکوں انہاں the introduction we کریسوں، ٻہوں مزہ آسی۔ اسی شادو عرف ارشاد، کیا حال ہے سر؟ ٹھیک ہے سر، تساں سݨاؤ، ٹھیک ہے؟ کیویں، مزہ آندا پیا؟ جی ہاں، مزہ آندا پیا، جی ہاں۔ اے سائیں، ثاقب بھائی، کیا حال ہے سائیں؟ ٹھیک سر، اللہ پاک دا کرم ہے۔ کیا آکھݨا چاہندے ہو، ݙسو؟ او ساݙے وسیم سمیشر صاحب دی گیم ݙیکھے وے، بڑا مزہ آسی تہاکوں۔ جی ہاں سائیں، بالکل۔ ایں جا کوں ہݨ پلان بݨایا ڳئے، ہݨ نہیں نا۔ ہاں، ہیں جا تے میں ڈھٹا ہم سائیں۔ اے ساݙا نامی گرامی ہک پلیئر ٻیٹھے۔ السلام علیکم سائیں۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک سائیں۔ کیا مزہ آندا پیا؟ ماشاءاللہ، ݙیکھو سائیں، ہݨ گراؤنڈ نویں دی استقبال کریندے پئے وت۔ زبردست ماحول ݙیکھݨ توں ملدے۔ اے سائیں وسیم خان ودے۔ کیویں مزہ آندا پئے تیکوں؟ ٻہوں، ٻہوں، ٻہوں مزہ آندا پئے۔ کتنا؟ ٻہوں حد توں زیادہ۔ اچھا، اے اجمل خان۔ بس میچ گراؤنڈ سجائے، چولا وی لہنے پن۔ ٻہوں کیویں چس آندی پئی ہے یا؟ ٻہوں عرصے بعد ہی گراؤنڈ تے آئے سے نا۔ چس آسی کھیݙݨ۔ اپݨا ہوم گراؤنڈ ہے۔ جی ہاں، وی آئی پی گراؤنڈ ہے۔ اے ݙیکھو، ٻہوں خوبصورتی ہے ماشاءاللہ، زبردست۔ اساں ہݨ میچ شروع کریسوں ولا انشاءاللہ۔ ساݙی ویڈیو چنڳی لڳے تاں ساݙے ہی چینل کوں سبسکرائب کر گھنسو، لائک کر گھنسو۔ اساݙا ویڈیو بݨاوݨ دا مقصد اے ہے کہ اساں اپݨے ویور کوں ݙس گھنوں کہ اساں اپݨا موبائل آ ڳئے، انشاءاللہ اساں روزانہ دی حاضری لیسوں، روزانہ کھیݙسوں انشاءاللہ۔ پچھوں ماحول ݙیکھݨ توں ملدا پئے۔ اساں ہݨ ہی ٹائم ویڈیو دا اختتام کریندے پیوں۔ اگر ساݙی ویڈیو چنڳی لڳے، ساݙے ہی چینل کوں سبسکرائب کر گھنسو، لائک کر گھنسو۔ وت ملسوں، خدا حافظ۔